ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە، لېكسىيەدە، لېكسىيەدە سىزگە ھازىر ئۆزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 6-ئاينىڭ 10-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ۋەتەنداش، تۈنۈگۈن شياڭگاڭدا ئۆتكۈزۈلگەن نامايىشتا شياڭگاڭ شەھەر ئاھالىسى كۆتۈرگەن لوزۇنكىلارغا «مۇستەقىل شياڭگاڭ، مۇستەقىل، ساڭا مۇستەقىللىق، خوڭكوڭ، بىز دۆلەت قۇرىمىز» دەپ شوئار كۆتۈرۈلدى. لوزۇنكا كۆتۈرۈلدى. بۇ ھازىرقى ۋەزىيەت، ۋەتەنداشلار. شۇنداقلا ھازىر مەن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەرنىڭ ئىچىدە يەنە بىر ماۋزۇ بار. بۇ ماۋزۇ شاڭيى مەخسۇس ستونى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھالاك بولۇشى ۋە ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ھەقىقىي قىياپىتى. ئىككىنچى ماۋزۇلۇق ماقالە، ئاپتورى ۋاڭ شاڭيى. 6-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ ئىككىنچىسى. 8-كۈنى ئېلان قىلىنغانىكەن، بىرىنچىسى كۆرمەي قاپتىمەن. بۇنى تەرجىمە قىلىپ بوپ قارىسام، ئۇ بىرىنچىسىمۇ بار ئىكەن، ئۇنىمۇ تەرجىمە قىلىمەن، ۋەتەنداش. بۇ ماقالىدە سىلەرگە دەيدىغىنىم، بەزى سۆز ئىبارىلەرنى چۈشىنەلمەيمىز بەلكى. مەن شۇنداق چۈشىنەلمەي قالدىم، ئەمما شۇ نەرسىنى بىلىسىلەركى، بۇنىڭدا بىلىۋالىسىلەركى، ۋەتەنداشلار، بىز ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ دۆلەتنىڭ كۈچى، قۇدرىتى زادى نەدە؟ بىز ئابستراكت، مەۋھۇم ھالدا چۈشىنىپ كەلدۇق. سىلەر مۇشۇ ماقالىدىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كۈچى ۋە ئۇنىڭ قۇدرىتىنىڭ نەدە ئىكەنلىكىنى كۆرەلەيسىلەر. مەن بۇ ماقالە ھازىر تۆت قېتىم، بەش قېتىم، بەش قىسىم، ئالتە قىسىم بولۇپ كېتىشى مۇمكىن، ۋاڭ شاڭيىدا. مەن ھازىر بۇنى تەخمىنەن تەرجىمە قىلسام، يەنە 10 بەتكە، 7، 10 بەتكە بارىدۇ. بىر-بىرلەپ سىلەرگە يەتكۈزىمەن، ۋەتەنداشلار. بۇنى ئاڭلىساق ۋاقىتتا بىز ئىشنىڭ نەدىن، زادى ماھىيىتى نېمە ئىكەنلىكىنى، جۇڭگو-ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ قانداق مۇناسىۋەت ئىكەنلىكىنى ئۇزۇن-كېسىل ھەل قىلالمىساقمۇ، دەسلەپكى قەدەمدە چۈشىنىمىز، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە بۇ ماقالىنىڭ بىرىنچى، ئىككىنچى قىسمىنى ئاڭلىتىمەن. يەنە ئۇنىڭدىن باشقا، قىرغىزىستاندىكى دوستۇم، قىرغىزىستاندا ئىستىقامەت قىلىۋاتقان دوستۇم، سىزنىڭ يازغان تارىخىي ئەسلىمىڭىزنى تاپشۇرۇپ ئالدىم. تاپشۇرۇپ ئالدىم، تولۇق ئالدىم، چىرايلىق يېزىپسىز. مەن بىلمەيدىغان پاكىتلار باركەن، ئۇنىمۇ يېزىپسىز. شۇنىڭ ئۈچۈن سىزگە رەھمەت، لېكىن سىزدىن سورايمەنكى، قاراباتۇر، مەن سىلەرنىڭ ئىسمىڭلارنى ئالايمۇ، ئالمايمۇ؟ مۇشۇ ماقالىدە يېزىلغان ئىسىملارنى ئەينەن ئىشلىتەيمۇ، ئىشلەتمەيمۇ؟ بۇنىڭ سەۋەبى ھازىر خىتاينىڭ قولى ئوتتۇرا ئاسىياگە كىرىپ بولدى. خىتاينىڭ دوللارىمۇ ئوتتۇرا ئاسىياغا كىرىپ بولدى. شۇڭلاشقا سىلەرنى ئاياپ قالايمۇ، قانداق قىلاي؟ ماڭا دەرھال بىر تېلېفون بېرىۋېتىڭ، مېنىڭ ئۆزۈمنىڭ تېلېفون نومۇرىنى يوللاپ بېرىشى مۇمكىن بىرى. ئۇنىڭغا بەرسىڭىزمۇ بولىدۇ ياكى بىر جۈملە ئىسىمنى ئىشلەتسەڭ بولىدۇ، ئىشلەتمىسەڭ بولىدۇ دەپ مېنىڭ رابىيە قادىرنىڭ تېلېفونىغا بېرىۋەتسىڭىز بولىدۇ، دوستۇم. سالامەت بولۇڭ، ياخشى يېزىپسىز. ئۇنىڭدىن كېيىن مەن بۇنى ئاڭلىتىمەن. بۇنى ئاڭلىتىمەن، ۋەتەنداشلارغا ئاڭلىتىمىز. چۈنكى سىز، بىز ھازىر بۇ دۇنيادا ياشاپ مۇشۇ يەرگە كەلدۇق. بىزنىڭ ھاياتىمىزدىن خۇلاسە چىقىرىدىغان پەيت كەلدى، دوستۇم. بۇ خۇلاسىنى چىقىرىپ، بىز ئۇيغۇر خەلقىگە تاپشۇرمىساق، گەپنىڭ ئوچۇقىنى ئېيتقاندا، ئۇيغۇر خەلقى سىزنى، بىزنى چۈشىنىشنى خالىمايدىكەن، دوستۇم. ئەيىب ئەمەس. سىز، بىز قىلغان ئىشىمىزنى سۆزلەيمىز. لېكىن يالغانچىلارچۇ، كاززاپلارچۇ، قىلمىغان ئىشنى قىلدىم دەپ سۆزلەيدۇ. ئۇلارغا سېلىشتۇرغاندا، خۇدا سىز بىلەن بىزگە بەرگەن ئەخلاق بويىچە بىز ئۆزىمىزنىڭ ئىشلىگەن ئىشلىرىنى ئۇيغۇرنىڭ ياش بوغۇنلىرىغا تاشلاپ كېتىمىز، ۋەتەنداش. شۇڭا مەن سىلەرنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى دوستلىرىمنىڭ ئىسمىنى رەسمىي ئالايمۇ، ئالمايمۇ، شۇڭا ئىككىلىنىپ قالدىم. مەن تاپشۇرۇپ ئالدىم، ۋەتەندىشىم. ماڭا ئەتىگىچە بىر خەۋەر بېرىۋېتىڭ، مەن ئىسىم بىلەن قويۇپ بېرىمەن. ياكى باشقا يول بىلەن قويۇپ بېرىمەن. سالامەت بولۇڭ. ئوتتۇرا ئاسىيادىكى مېنىڭ دوستلىرىم، سالامەت بولۇڭ. ئەمدىلىكتە بىز ماقالىغا چۈشىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. باشتا ۋەزىيەت توغرىسىدا خوڭكوڭنى مىسالغا ئالدۇق، ئېغىزغا ئالدۇق. ماۋزۇ مۇنداق: ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىشى باشلانغىنىغا بىر يىل تولغان كۈنلەردە خوڭكوڭ خەلقى يۇقىرى ئاۋازدا شوئار توۋلىدى. خوڭكوڭغا مۇستەقىللىق، دۆلەت قۇرىمىز ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. راستىمنى ئېيتسام، ۋەتەنداشلار، مانا چىشىمنى ياساتقانتىم، گەپلىرىم ئېگىز-پەس چىقىپ قالسا، مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار جۇما. ئازات ھاجىپ، كەچۈرۈڭ جۇما، دوستۇم. 6-ئاينىڭ 9-كۈنى، 6-ئاينىڭ 9-كۈنى ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى كۆتۈرۈلگەن شياڭگاڭدىكى نامايىشقا بىر يىل توشقان كۈندۇر. بۇ كۈنى خوڭكوڭ خەلقى يەنە بىر قېتىم كوچىغا چىقىپ، داغدۇغىلىق نامايىش قىلدى. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، بىر يىلدىن بېرى قارشىلىق كۆرسىتىش نامايىشنى باشتىن كەچۈرۈپ، شىددەت بىلەن نامايىش قىلغان شياڭگاڭ خەلقى خوڭكوڭلۇقلار توۋلايدىغان شوئارلار، تۈنۈگۈنكى «غەيرەت قىل، خوڭكوڭ! قارشى تۇر، قارشىلىق كۆرسەت، خوڭكوڭ! بىز خوڭكوڭلۇق، يەنى شياڭگاڭلىق ئۆچ ئالىمىز» دېگەن شوئارلاردىن ئەمدى بىراقلا «خوڭكوڭ، شياڭگاڭغا مۇستەقىللىق، دۆلەت قۇرىمىز، خوڭكوڭ» دەيدىغان شوئارلارغا ئايلاندى. تەبرىكلەيمىز خوڭكوڭ خەلقى. تەبرىكلەيمىز تىبەت خەلقى. تەبرىكلەيمىز ئۇيغۇرىستان خەلقى. بۇ ھازىر ئاسىيانىڭ بىر بۇرجىكىدە، يىراق شەرقتە ئاسىيانىڭ بىر بۇرجىكىدە، خىتاي كومپارتىيەسى ھۆكۈمرانلىقىدىكى بىر بۇرجىكىدە چاقنىغان چاقماق. ۋەتەندىشىم، گۈلدۈرلىگەن گۈلدۈرماما. ۋەتەندىشىم، خوڭكوڭدا كۆتۈرۈلگەن نامايىشقا بىر يىل توشقاندا، ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 9-كۈنى خوڭكوڭدا تورداشلار يەتتە رايوندا «سەن بىلەن چۈشلۈك تاماقتا بىللە بولىمىز بىز» چاقىرىقىنى ئوتتۇرىغا چىقاردى. زور بىر تۈركۈم شەھەر ئاھالىسى بۇ چاقىرىققا قوشۇلۇپ، باشلانغان نامايىش ھەرىكىتى ئاساسىي جەھەتتىن تىنچ يول بىلەن ئېلىپ بېرىلدى. كەچ تەرەپلەردە جۇڭخۇەننى ئايلىنىپ ئېلىپ بېرىلغان نامايىش ساقچىلار بىلەن نامايىشچىلار ئوتتۇرىسىدا توقۇنۇشقا ئايلاندى. نامايىشچىلاردىن 53 نەپەر كىشى قولغا ئېلىندى. چۈش ۋاقتىدا شەھەر ئاھالىسى جۇڭخۇەن، تەيگۇ، سەييۇڭ، شىپۇكاڭ، جيۇلۇڭۋەن، گۇەنتاڭ ۋە ۋەنزى قاتارلىق يەتتە رايوندا يول-يوللاردا نامايىش قىلىپ، «خوڭكوڭنى قايتۇرۇپ ئالىمىز، دەۋر ئىنقىلابى بار. زورىۋان بولمايدۇ، پەقەت زورىۋان سىياسەت بولىدۇ. مىللەتنى كۈچلەندۈرۈشنىڭ يولى پەقەت مۇستەقىللىقتۇر.» دىققەت، ۋەتەندىشىم! مىللەتنى كۈچلەندۈرۈشنىڭ يولى پەقەت مۇستەقىللىقتۇر قاتارلىق شوئارلارنى توۋلاپ، ئالىقىنىنى يا بەش بارمىقىنى چىقىرىپ، بىرسى كەم بولسا بولمايدۇ دەپ سىگنال بېرىپ نامايىش قىلدى. يەنە نامايىشچىلار مۇستەقىل خوڭكوڭ بايرىقىنى كۆتۈرۈپ ماڭدى. نامايىشقا قاتناشقانلار ئىچىدە ئىشچىلار، خىزمەتچىلەر بار ئىدى. چېچى ئاقارغان مويسىپىتلەر بار ئىدى. فورما كىيگەن ئوقۇغۇچىلار، بالىلارمۇ بار ئىدى. بۇ ئوقۇغۇچىلار شياڭگاڭ، خوڭكوڭ دۆلەت قۇرىدۇ، مۇستەقىل شياڭگاڭ، مۇستەقىل خوڭكوڭ يېزىلغان شوئارلار يېزىلغان لوزۇنكىلارنى كۆتۈرۈپ نامايىش قىلدى. ئوقۇغۇچى لى ياشلارنىڭ جېنى ھەم بىر جاندۇر دېدى. ئەينەك گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇەن مەيدانىغا بىر نەچچە يۈز ئادەم توپلاندى. ساقچىلار تاختاي كۆتۈرۈپ، يەنى قولىدا لوزۇنكا كۆتۈرۈپ، نامايىشچىلارنىڭ ئۆزئارا 1.5 مېتىر ئارىلىق ساقلىشىنى تەلەپ قىلدى. ئوتتۇرا مەكتەپنىڭ 3-يىللىقىدا ئوقۇۋاتقان لى ئىسىملىك بىر نەپەر ئوقۇغۇچى: «ياشلارنىڭ جېنىمۇ بىر جاندۇر» دېگەن لەۋھەنى كۆتۈرۈپ نامايىشقا قاتناشتى. ئۇ ئۆزىگە ئىشىنەتتى. دۆلەت بىخەتەرلىكى قانۇنى ئوتتۇرىغا چىققان ھالەتتىمۇ ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق، دېدى ئوقۇغۇچى لى. ئارىلىقتا دۆلەت قۇرغۇچىلاردىن ساقچىلارنى قوللايدىغانلار مەيدانغا كىرىپ كەلدى. بۇ كىشىلەر نامايىشچىلارنى تىللاپ، ھاقارەت قىلدى، يالاقچى دېدى، ۋەتەن ساتقۇچى ئوغرى دېدى، يەردىكى لوزۇنكىلارنى دەسسىدى. نەتىجىدە نامايىشچىلار جاۋاب قايتۇرۇپ، ئىككى ئوتتۇرىدا جېدەل باشلاندى. ساقچىلار 10-كۈنى ئەتىگەندە مۇنداق ئېلان قىلدى: جۇڭخۇەن ئەتراپىدا 53 نەپەر نامايىشچىنى قولغا ئالدۇق. بۇلار تەستىق ئالمىغان نامايىشقا قاتناشتى. قولغا ئېلىنغانلار ئىچىدە يۈەنلاڭ رايونلۇق پارلامېنت ئەزالىرى بار ئىدى. جۈملىدىن پارلامېنت ئەزاسى لىن جۈن، ۋۇ جۈنۋېي قاتارلىق كىشىلەرمۇ قولغا ئېلىندى.